راني en couple هكا باش الناس يعرفوا ال respect. الاخر راه يحكي مع واحد، ça y est، c'est bon، خلاص، c'est tout، non؟ راني غلطه هكا؟ راني غلطه ولا non؟ وصلتي 2000 2000 abonnés، خلعتيني. ميرسي جماعة كبير، ربي يحفظكم. Voilà، est-ce que franchement، est-ce que هدرت مليح ولا؟ Parce que انا كي نهضر عربية ما كانش جملة مفيده، mais نجرب نفوت les informations. المهم صح، والله j'ai envie d'être heureuse dans ma vie. راني حبيت نكون heureuse، صح. J'ai envie d'être heureuse، j'ai envie de rencontrer la bonne personne، j'ai envie de faire les choses bien، j'ai envie d'être heureuse dans ma vie. J'ai pas envie de vivre pour TikTok، de زعما نحط، مش باغي نعيش في تيك توك، زعما نكون en couple غير على تيك توك، نحط في تيك توك وحبيبي ما حبيبي شوفوني. Non، اني حابة نعيش la belle vie تاع صح، والحب ماشي عبارة عن تيك توك، OK؟ انا اللي يجي واحد يقول لي اروحي ديري تيك توك، خو non، ما عندي ما ندير معاك تيك توك، ما عندي ما ندير معاك، ندير معاك تيك توك انا non. En plus de ça، انا vraie parano، vraie موسوسه. Ça veut dire ملي انا عباد profitaو مني وداروا بيا على جال تيك توك، ça veut dire انا موسوسه. تقولي برك حطي نديرو تيك توك، نتوسوس لك fois mille، 20,000 نتوسوس لك. ما كانش. ميرسي دي زاد. تقدروا تكتبوا بالفرنسيه العربية parce que ما نعرفش نقرا عربية vrai. Non mais c'est vrai، vraiment، والله اللي يحبني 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 انا، حبني في la vraie vie وحبوني في la vraie vie، ماشي حبوني باش ديروا معايا des تيك توك وديروا معايا فيديو اخر. المهم ماني حتى واحد. انا الحمد لله يا ربي، ربي بعد مني العباد هادو هكا وما زدتش عاود تلاقيت بعباد كيما هكا، الحمد لله يا ربي. Mais je préfère نعاود نقولها. المهم واللي راهم يقولوا وليد، اوه واو بزاف في وليد الاخر، وليد شكون اللي قال لكم سيفو وليد؟ Je sais pas سيفو. حتى شوفوا فندي قادر يكون، قادر فندي متزوج، قادر فندي عنده مدامتو، قادر فندي عنده ولادتو. ما قادر حتى وليد عنده ولادته ومتزوج وعنده مدامته. قادر اي واحد اللي تقولوا تلصقوا فيا قادر عنده مدامته. T'imagines، حطوا بلاص في راسكم، انتيا عندك مدامك، راجلك، صاحبك، وتشوفيه في تيك توك والناس يلصقوا لك فيه مع واحدة اخرى، ماشي تهبلي؟ تقولي what the fuck. ايوب عاشكم تكتبوا ايوب، bravo. J'ai pas le bordel mais باش نوز. Pourquoi vous écrivez Ayoub؟ J'ai pas compris là. Tu mets Ayoub. فين غادية؟ En fait وليد il rentre aujourd'hui، يروح اليوم، du coup نروح نتلاقى معاهم vite fait، نتغداو ونقعد مع بعضنا حتى يخرج ايوب اللي مرض على بالي. جماعة، اي حاجة تقولوها لي ما علمتوني والو. نعرفهم ياك صحابي. C'est comme si تجي عندي تقولي اختك هذا وين خرجت، على بالي اختي. اليوم نستناو حتى 5 تاع العشيه، حيخرج الكليب. جماعة خصنا نقلبوا الدنيا، خصنا نخلعوهم. الكليب تاعنا لازم يضرب فيها ضربة، لازم فيه les vues مضروبين، les vues لازم يكونوا مقودين. OK guys. المهم حنروح ناكل ومن حنروح للدار، خصنا ندير واحد la vidéo، واحد ال collaboration، putain، vraiment vraie collaboration تهبل، نخدم معاهم. وكنت راح خصني نديرها normalement depuis un moment، ما قدرتش parce que ما كفانيش الوقت. من بعد عشان صاي كورت. Guys، ما تنسوش بلي هاد الاغنية ماشي تاعي، تاعو، غنيتو دخلت فيها، درتها معاه، درنا feat، ماشي غنيتي تاعي انا بوحدي. كان جات تاعي بوحدي OK، غنية تاعو de base، دار هو دار معايا feat، ماشي انا درت معاه feat، parce que غنيتو. من جبتي الجمال يا سلام، فهمتوا؟ Voilà، خمسة بجوج. OK. ديري حسي يا خو. Voilà. المهم guys، تيك توك، شوفوا تيك توك، نقول لكم حاجه، تيك توك انا نشوفو تيك توك عبارة عن نجاح. تيك توك ما خصناش. شوفوا، انا نقول لكم حاجه، اللي يقعد داير تيك توك وقاعد غير يدير في live، ما نهضر حتى واحده، اللي قاعد غير يدير في live، live match، live match وقصاص حب وكل مرة حاجه، غير في ال live ماشي في الواقع، انا ما نشوفوش vrai influenceur. انا نشوف تيك توك عبارة عن نجاح. تبدا هكا ونبداو كاع هكا نتمهبلو، نضحكوا في ال live الاخر، ومن بعد حنا نفتحوا الطريق لروحنا، حنا نشوازيو est-ce que نبغوا نروحوا نكملوا، نروحوا نضربوها للبعيد، كل يوم شي projet جديد، كل يوم حاجة جديده. بصح اذا حبيت دير هكا، والله العظيم ما خصكش ترقد. انا ما نرقدش، ما ترقدش. كل يوم راك برا، كل يوم راك business، كل يوم راك من بلاد لبلاد، كل يوم راك تخدم مع هذا، تخدم مع هذا، وتصرف دراهم على هذا هذا ودير هذا دير investissement. اذا حبيت تروح لبعيد هكا. بصح اذا جماعة حبيتوا، كاين في التيك توك، ما نقدروش نقعدوا غير ديما live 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 live، ما نسوش، parce que كلي زعما واحد كان زعما انسى اصله ويقول لك انا دوكا وليت قاوري، non، parce que زعما دوكا يسكن في فرنسا، non. تيك توك يقعد vraiment une application incroyable، نديرو فيها des nouveaux trucs، des nouvelles vidéos، ماشي غير des تيك توك نشطحو انا، mais des trucs زعما des projets avec des caméramans، avec des belles vidéos، avec des beaux montages et tout ça. هذه واه انا pour. انا دوكا ما عادش نحب ندير تيك توك غير وني نتمهبل. انا عدت نبغي ديما ندير تيك توك بفيديو بالكاميرا، زعما تجيني طايحة نحط فيديو ماشي بكاميرا. دوكا تجيني bizarre parce que تولفت مع عاد تعجبني délire professionnel. بصح live de temps en temps ندير. انا ندير، شوفوا، انا ندير live كي يكون عندي الوقت، راني قاعدة ماني ندير في والو، مانيش خارجه. شوفوا، انا ما نخرجش غير باش نخرج زعما نعيش الحياه. اذا تشوفوني برا، اني برا، نورال عندها خدمه، parce que نورال باش تخرج برا برك باش تزهاو الاخر، نورال ما عندهاش نشاط. فنيانه، ما نقدرش نخرج. اكبر فنانة في العالم هي انا. نخرج غير عندي خدمه، وكي تكون عندي خدمة ما تكملش في ساعة الخدمه، نجري منا نجري منا. انا ساكنة في باري، ماشي كيما بكري ساكنة في تولوز. باري ياك، باري هي الخدمه، منا منا تلقيني هكا هكا، تعيطي لي في التليفون ما نهزش، يعيطولي ما نقدرش، الو بابا نحتاج هذه هذه، بابا يعيط لي، ها خصنا هذا contrat، signer هذه، ديري هذه. واو، والله واو. البارح قالوا لي، هضروا معايا، قالوا لي انت ما راكيش مستوعبة شا راكي ديري، صح ما راكيش مستوعبة كاع les efforts راكي ديري فيهم، الخدمة راكي تخدمي فيها، وما راكيش مستوعبة الناس اللي راهم يحبوك. قلت لهم ah bon؟ و parce que البارح قلت لهم قلت لهم شوفي like راهم عندي، قلت لهم جماعه، قلت لهم واو، انا مشوكيه. قالوا انت ما راكيش مستوعبه. قلت لهم اه. قالوا لي اه. قالوا لي نقول لك علاه. قلت لهم قولوا لي. قالوا لي parce que tout simplement راكي تظلي تجري. قالوا لي نهار تقعدي وتحطي برك راسك، تعطي روحك une semaine de vacances، قاعدة فارغة وشغل ما كيدير والو، قال لي تقعدي وتشوفي، تهبطي تشوفي شرا les résultats، تشوفي الاخر. قال لي تما، قال لي تعرفي صح صح باللي راكي مقلبه الدنيا. قال لي دروك ما تقدريش تعرفي، قال لي راكي تظلي تا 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 تا, تا. انا شوف، نقول لكم حاجه، la vidéo نحكي لكم كيفاش صرات، parce que نحكي لكم كيفاش صرات la vidéo. شوفوا، انا شوفوا اش درت. جبت الشوفور، جبت les abonnés تاعي الاخر، اخترت des abonnés mes حبيبات، انا اخترت des abonnés à moi، ربحتهم باش نتلاقى معايا، عرضتهم restaurant parfait عرضتهم. وانا عرضت تاعي ما بغيتهاش تكون simple، عطيت لهم un point، قلت لهم ارواحوا في هذه البلاصة وانا نجي نديكم. بعثت لهم des chauffeurs، بعثت لهم des gros vans، des gros vans تاع très très star، والله très star. انا بغيت نتهلا فيهم، جبت لهم des gros vans وجاونا كاع les chauffeurs، وانا جاني شوفور ليا انا ووليد، وجا les chauffeurs وحطوهم دخلوا، داروا دخله، وجا الكاميرامان، وفي الدخلة في restaurant تهلاو فيهم، تهلاو فيهم تاع الصح الصح، كلاو الاخر، ضحكنا، dessert، جابوا لي des cadeaux. والله ربي يحفظكم، اذا راكم تشوفوا في الفيديو تاعي، في ال live تاعي، ربي يحفظكم، والله vraiment des amours. وانا في حياتي ما تصورت اني يكون عندي بنات كبار يتفرجوا فيا. انا اخترت بنات parce que كنت باغية نتلاقى بزاف مع البنات، parce que قلت قادرة واحدة متزوجه، واحد ما يخليهاش، وحده مرتبطة ولا. تلاقيت غير مع البنات، ما يصراوش مشاكل وتكون facile، ما يصراوناش مشاكل. البنات اللي كنت معاهم كملي كملي. نكمل، OK. ولا خمسة. آه! الله، خليتي فيها. المهم قلت لكم ياك c'était très bien والله. فرحت بزاف en fait، فرحت parce que واحد لقيت une maman elle a la trentaine، 30، 32 ans، اللي قال نشفي مليح. كاين ولاد 23 ans، 22 ans، 24 ans، 21 ans، 19 ans، une petite pépite عندها. Oh DZ، thank you. Une petite، elle avait 17 ans. Franchement، j'ai vraiment، pour moi c'était بحال خواتاتي، j'ai pris soin d'elle. ما يمكنش انه عباد يجوا عندي يتفرجوا فيا، pardon، يتفرجوا فيا، يطلعوا عليا، يبغوا يعرفوني، والاخر تلقاو فيها في اخو. حاجة حاجة حاجه. ترجعيهم ليا، tu la remets ici. ما نبغيش انا نتلاقى مع عباد juste بنتلاقى باش نصور نوري شوفوا الناس راني مع les followers تاعي، شوفوا عندي les followers، وانا كاين عباد يديروها عرفت هذه. بنتلاقى معاهم vraie connexion. و وليدو قالها لي، قال لي واو، قال لي واو والله ما dit franchement vraiment moi ما شاء الله، genre vraiment. Et moi j'étais trop contente، والله j'étais trop heureuse hier، والله j'avais envie de pleurer. Je me suis dit waouh، زعما انا j'ai des gens qui m'aiment، عندي عباد يحبوني. وكنت حشمانه، كنت مانيش باغية يحسوا باللي هما fans. انا واحد لا راهو fan ليا، ما عنديش des fans. انا ما نقدرش نتصور اني عندي des fans parce que ما تدخليش في راسي، ما يمكنش. وانا كنت معاملتهم comme des gens صحاباتي ياك، زعما صحاباتي، parce que normalement obligé عليا انا نحط des limites، زعما انا tiktokeuse connue وهما زعما fans. ما كومش fans، انا ما تدخليش في راسي. وكنت غير نقول كي بغيتي ديري هكا ديري هكا، ونخاف ما بغيتش يحسوا احساس تاع كلي هما fans. والاحساس انك تحس انت fan ماشي احساس bien، ماشي احساس هايل، احساس يضر شويه، تحس بروحك. انا je sais pas، انا نقول لكم هكا parce que انا تلاقيت مع عباد، انا عرفت عباد بزاف مشهورين بزاف بزاف، وكاين من العباد تلاقيت معاهم vrai متكبرين، vrai متكبرين، vrai ماشي humble، ماشي كاع humble، mais vraiment pas. والله كاين عباد humble وكاين عباد ماشي humble، وكاين بزاف العباد اللي عرفتهم في المهنة هذه وفي السوشيال ميديا وفي كي المغنيين، كي les acteurs، كي les comédiens، بزاف عرفت عباد تلاقيت معاهم في طوابل، في des événements، في des soirées. كاين عباد واو، تحسي روحك راكي ثقيلة وتحسي روحك راكي fan. انت ما راكي fan ما والو خو، انت برك راكي عادي انسانه، تعجبك هذيك الممثلة ولا تعجبك شراه دير ولا عادي، الدنيا هانيه. وتحسي روحك اللي هما ما يقيموكش، انت راكي fan، هادي تضر بزاف. Du coup انا ما نحبش انه الناس اللي يعرفوني، اللي يتبعوني، يحسوا بروحهم باللي اني زعما حاطتهم des fans. ما شكون fan انا؟ شكون انا خو؟ اخو نمشي طواليت كيف كيما كاع الناس، طواليت نروح ندير. كنت نهضر معاهم، قالوا لي كيفاش هاد الحالة الدنيا. انا في التيك توك ما نوري ما نعت. شوفوا قادر، شوفوا والله العظيم قادر حتى لا ان dans une semaine نقول لكم راني مريضه ولا وقيلا راني في مالديف. ما نقولش، كاين عباد ما يقدروش يروحوا مالديف. نقول لكم هكا pourquoi، attendez je vous explique. نعت لكم راني voyage، OK، peut-être، pourquoi pas. بصح باش نعت لكم راني شريت غوتشي، راني شريت Louis Vuitton، راني عندي رولكس، راني عندي هاك واني عندي هاك، non. Pourquoi؟ نحكي لكم pourquoi. Parce que tout simplement انا كي كنت صغيرة كنت نتفرج في les influenceurs وكنت نشوفهم، وكنت انا صغيره، كنت صغيرة وكنت envier، comment dire envier؟ واخا حتى هي ما تعرفش تقول envier بالعربيه. او Ouais. Tu sais ça veut dire quoi envier؟ Quoi؟ Je t'envie. Je t'envie. Je t'envie معناتها شوف عندك حاجة je t'envie، زعما نغير، ماشي نغير mais je t'envie. Ouais, presque. C'est bon، لقيتها. راح نلحقك، نبغي نلحقك، نلحقك في حاجه. كنت صغيرة نشوف des influenceurs عندهم وعندهم وعندهم، انا شندير؟ ماشي زعما انا كنت صغيره، والله كنت صغيره، ماشي غلطه فيا، صغيرة كنت نشوفهم عندهم، نبغي ونلحقهم. كيفاش هادي عندها وانا ما عنديش؟ يون كره حياتي، نحبس القرايه، لازم ندير كيفها، لازم نولي tiktokeuse، لازم نولي influenceur يوتيوب، لا لا، وندم على روحي. Donc انا حسيت بهذا الاحساس كي كنت صغيره, mais c'est normal. Donc ça veut dire انا maintenant وليت في البلاصه هذه, ياك نقدر ندير صوالح bien, نقدر نجيب صوالح bien, نقدر بزاف حوايج, الحمد لله, ربي يزيد, بصح ما غنعدش, ما نهادش. Pourquoi? Parce que tout simplement كاين عباد ما عندهمش, كاين عباد ما يقدروش يديروا صوالح هادو, كاين عباد مانيش باغيه ندير الغمه العباد. من الاخر, من الاخر, من الاخر, نعت لي نقدر نعت. مثلا نعت لكم شريت هاد ال brosse à dents, والله ماهيش chère, elle est à 2 euros, تقدروا تشروها, bon plan, تقدروا تشريوها هاك. ماشي نجي عندكم انا شريت Rolex, دي Rolex, شريت Louis Vuitton وراح. Merci, thank you. Pourquoi? Parce que c'est la. مهم انا فهمتكم وانا قلت لكم. المهم جماعه, نموت عليكم بزاف بزاف, و franchement راني vrai فرحانه في حياتي, راني vrai باغيه, والله راني vrai فرحانه. انا ما خصنيش نقول فرحانه parce que واحد العبد ما عرفت شكون قال لي ما خصكش تقول راكي فرحانه parce que يجيوك العين. اني vrai مانيش فرحانه. راكم تسمعوا ال raisonnement اي او. Vrai مريضة والله. سمعتك من بوندي. بوندي واخا واخا. قلت لي واش سكريكا. Voilà. شوفوا سنية مش دايرة. يا شنو هذا؟ شوفوا سنية مش دايرة والو, سنية بويض ما. مش حبيت ندير Hollywood smile. هاي بيني وبينكم, ندير Hollywood smile؟ لا نديرها, نديرو لها. Pourquoi non? علاه non? علاه non? Mais pourquoi? Ouais. Ah. والله نسيت روحي يا اخي. Guys, حبيت نعرف حاجة, pourquoi انا كي نهضر عربية نبان راجل؟ اخو على بالك, بصح كي نهضر français, mais voilà, quand je parle en français, je suis super gentille. Regardez, je parle en français, je suis grave gentille. Même en anglais. What are you doing? No, I'm really sick. Je rigole, je rigole. Ryan. Pourquoi genre je parle anglais? والله je suis gentille, c'est cute. نهضر عربي نبان راجل. شوفوا اللي يغسل سنيه وما يغسلش لسانه ما غسل والو. اللسان هو اللي فيه كل شيء. تحلي لسانك تجبدي هاك. اه bon انا ديما لساني نظيف parce que ديما نغسلو. اه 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 دوك normalement لسانك يكون بيض معمر ماكله. ديري هاك هاك وشتي brosse à dents فيها من اللور هكا، هاكي تشوفي تخرجي هاك اه ها اه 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 OK. بصح انا فيك عربيه، انا ما ضربتش هاد le côté، هاد le côté تاع القور، انا ضرب هاد le côté هاك. عبالكم واحد العباد العفسه هذه والله ما نديرها تاع jamais de la vie، والله تدخل حشومه un daron le bordel. والله, je pourrais jamais faire ça. Même le matin, quand je suis chez des gens, j'ai حشم de me laver le nez. Tu sais, tu te laves le nez le matin quand tu te prépares, tu. Et ben moi, j'ai trop honte, والله. Mais j'ai حشم. Je trouve ça gênant. Voilà. شوفوا والله les gars. ملي قلت باللي انا نموت على كارولينا هيريرا، نحلف لكم اليمين والله ما راهمش حابسين. كل مرة اسمعي يا لالا، ما شفتيش ملي قلت لهم انا نبغي كارولينا هيريرا؟ كارولينا هيريرا ماشي حابس. C'est quoi ça, mon frère? شوف شوف. C'est dégueulasse, انت؟ انتي dégueulasse. C'est dégueulasse. انتي dégueulasse. اسمعي ما نستناكش انا، راكي مطوط لي حبالك. ولا يا منجوني اش قلتي؟ عاد تحكي في حياتك. ولا خمسة بجولي. Guys راح نغير الحاجة. ولا خمسة بجوني. ولا عشرة بجولي. يا ربي يا ربي يا ربي. اسمعي، عندك لصقة تاع شفار؟ Non، انا اختي عندي des شفار extensions. شوف voilà، مازال عندي واحد، مازال لي واحد اخرى في الدار تاعي. Voilà, j'en ai plein, frère. تنحسب شحال؟ 100 80 100 200 300 اورو. شد هاد المراية ما تحملهاش، ما بغيتش. 280 300 400 400 480. Je sais, 480. 480 في يدي. Non, vraiment مقودة، خسارة ولا بارفان 480 خو 480 ندير بها صح. ولا خمسة بيجو.